اس میں وقار احمد مغل۔ احتجاج، دھرنے، ریلی، ہر شخص نا قانونی حق ہے۔ اج نی احتجاجی ریلی ندائے حق نی جماعت کرنی، مقصد مہنگائی، ادارے چ کرپشن، رٹھوا ہریام برج نی تکمیل واسطے ہے۔ آہستہ آہستہ، آہستہ آہستہ۔ السلام علیکم، کیا حال ہے؟ یاداں بھلی گئیاں پرانیاں۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ اللہ۔ ہور ٹھیک ہو؟ کدوں آئے ہو؟ خیری نال ای؟ چلو ٹھیک ہے سر۔ ٹھیک ہے، شکر اللہ کا۔ انہاں نوں اگلی میٹنگ دا آغاز کر سکے ہاں۔ سب کمزوری ساڈے بڑے لیڈر۔ بسم الله الرحمن الرحيم. أجعلتم سقاية الحاج وعمارة المسجد الحرام كمن آمن۔ کس طرح کوئی اسٹیٹ، ریاست اجازت دے سکنی اپنے شہریاں پر گولیاں چلاؤ؟ اور انہاں کیتا کہ آخر تساں نال؟ کل عمران خان صاحب آپوں ہی بانے سن، اج انہاں کی گولیاں مارنے۔ ایہہ بہت بڑی زیادتی دیاں گلاں۔ تے برائے مہربانی، اے ملک کی کدھر کھڑنا چاہنے ہو؟ تباہ کرنا چاہنے ہو، غرق کرنا چاہنے ہو؟ بجلی پھر ودھنی پئی ہے۔ دیکھو تو لوگ پیسے دیسن۔ دیکھو جی، انشاءاللہ اس نے واسطے ہم، دیکھو، ایک دو چار جلوساں نی گل نہیں ہے۔ میں آنا وا، اے میں بانا وا تساں کہ اے ہر 2 مہینے بعد پریکٹس رکھو تساں، کیا 2 مہینے بعد اتھا اچھنا ہے۔ میں بار بار بعد انشاءاللہ اساں اس پاس دساں، جڑے ساتھی مہمان ساڑے باہروں آئے، کالگڑھ تھوں، میرپور تھوں، چکسواری تھوں اور سہنسے تھوں، وہ کھانا انہاں واسطے بندوبست ہے، کھانا کھاسن۔ میری سو کسے نال اجازت گھنساں، ساڑے چینل پر اگر نویں ہو تو سبسکرائب کرو۔ اجازت دیو۔